نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وقلبهم باسط ذراعيه بالوسيط، آمنت بالله، صدق الله مولانا العظيم. الحمدلله توهان اسان سڀ وڏا خوش نصيب آهيون جو هڪ الله جي ڪامل اڪمل ولي عاشق رسول حضرت قبله سائين محمد حسن الله مٺڙو سائين رحمة الله تعالٰي عليه جي مقدس چهلم شريف ۾ شريڪ ٿيا آهيون. ۽ توهان اسان وڏا خوش نصيب آهيون جو هن اسٽيج تي علماء ڪرام، مشائخ عظام ۽ توهان اسان جي دلين جي ڌڙڪن، اهل سنت والجماعت جي سونهن، پير طريقت، رهبر شريعت حضرت قبله حضور دلبر سائين دامت برڪاتهم العاليه جو ديدار ٿئي پو. الله وارن جي زيارت گناهن جو ڪفارو آ. مان ته سائين کي ڏسي ٺران ٿو. سبحان الله. توهان ٺرو ٿا نه بابا. الله تنهنجو سائين منهنجو سائين. دلبر سائين کي ايمان وارو ڏسي ٺرندو منافق ٻرندو. الحمدلله اسان دعا گاهون الله قبله سائين کي ڪامل شفا خضري حياتي عطا فرمائي. مان مختصر ننڍڙي هڪ آيت ڪريمه توهان جي آڏو تلاوت ڪئي آ ان کان بعد صاحبزاده قبلا پنهل سائين جن مان کي فرمائش ڪئي، فرمايائون توهان شاعري به ڪندا آهيو، پوء مختصر مان به شعر ٺاهيو آ، هاڻي سڀئي عشق ۽ محبت سان دل کولي منهنجي آقا محبوب مديني واري سردار جي مٿان صلات پڙهو صلّي اللّٰه عليڪ يا وڌايو. رسول الله وسلم عليڪ يا حبيب. پنهنجي ڪامل مرشد جو ديدار ڪري مديني واري سردار جي مٿان عشق ۽ محبت سان بلند آواز سان صلّي اللّٰه عليڪ يا. پويان پويان بلند آواز سان صلي الله عليڪ يا. وسلم عليڪ يا. او منهنجا سهڻا هيڏي توجه، دقيانوس نالي هڪ بادشاهه هيو، ان جي ڳوٺ ۾ الله جا ڪامل ولي رهندا هيا، ولي مگر نبي پاڪ صلّي اللّٰه عليه وسلّم جي زماني کان اول ٿي گذريا آهن، دقيانوس بادشاهه خدا جي ولين کي ايذائيندو رهيو، تڪليفون ڏيندو رهيو، آخرڪار انهن ولين فيصلو ڪيو هن ظالم جي ڳوٺ ۾ رهڻ سٺو ناهي، ٻئي هنڌ وڃي ڪاٿي الله جي عبادت ڪيون. او منهنجا سهڻا! اهي خدا جا ڪامل ولي رات جي وڳڙي ۾ دقيانوس بادشاهه جي ڳوٺ کان چوري چوري ٻاهر نڪتا. جيئن جو ٻاهر نڪتا ته انهن ولين جي ڪڍ ڪتو لڳي پيو. ڪتو جاڏي خدا جا ولي وڃن، ڪتو انهن جي ڪڍ، جاڏي ولي وڃن، ڪتو انهن جي ڪڍ. آخرڪار انهن ولين ڪتي کي چيو، او ڪتا! اسان جي ڪڍ ڇو لڳو آن؟ تنهنجو ڪم آ فقيرن کي ڏسي ڀؤنڪڻ، اسان ته هن ظالم جي ڪري ڳوٺ کي ڇڏيون ٿا وڃون، تون ڀؤنڪندين، رڙ ڪندين، دانهن ڪندين، اسان پڪڙجي پونداسين. او منهنجا سهڻا! ڪتا ڳالهائيندا ڪونه آهن، مگر ان وقت، ان مهل الله ڪتي کي زبان ڏني، ان ڪتي خدا جي ولين کي پنهنجي ٻوليء ۾ ڇا چيو، نه مئين ڀونڪان، نه مئين ٽوڪان، نه مئين شور مچاوان. نيڪان لوڪان the صحبت تي من مين بي بخشا جاوان. جن سمجهو انهن سبحان الله چئي. هي ڪتو انهن ماڻهن کان ڀلو جيڪي خدا جي ولين جي شان ۾ بي ادبي ٿا ڪن. هي ڪتو انهن انسانن کان ڪروڙ دفعا ڀلو جو خدا جي ولين کي سڃاڻي ٿو. گڏجي، نه مئين ڀونڪان، نه مئين ٽوڪان، نه مئين شور مچاوان، نيڪ لوڪان the صحبت تي من مئين بي بخشا جاوان. قبلا سائين جو ديدار ڪري مون سان گڏجي چئو، نه مئين ڀونڪان، نه مئين ٽوڪان، نه مئين شور مچاوان، نيڪ لوڪان the صحبت تي من مئين بي بخشا جاوان، نيڪ لوڪان the صحبت تي من مئين بي بخشا جاوان. ان ڪتي خدا جي ولين کي چيو، اي خدا جا ڪاملؤ! برابر مان ڪتو آهيان، مگر اهو ڪتو ناهيان، جيڪو خدا جي دوستن کي ڏسي ڀؤنڪندو آ، خدا جي ولين کي ڏسي ڀؤنڪندو آ. خدا جي واسطي مان کي پاڻ کان پري نه ڪيو، مان ڀؤنڪندس نه، رڙ نه ڪندس، ڇو جو آهيان ته ڪتو، مگر مان ڪتي کي خبر آ جيڪو توهان ولين جي ڪڍ لڳندو آ، الله ان سان پرچي پوندو آ. هٿ کڻي چئو نه سبحان الله. جيڪو الله وارن جي ڪڍ لڳندو آ، الله ان سان راضي ٿي پوندو آ. خدا جي واسطي مان کي پاڻ کان پري نه ڪيو، او ڪرمي فقيرؤ! ڪتي خدا جي ولين جي عزت ڪئي، خدا جي ولين جو ادب احترام ڪيو. اهو ڪتي جو ادب ايڏو ته الله کي پسند آيو، هيڏي توجه، ايڏو ته پسند آيو جو ولين جي صدقي الله ان ڪتي کي جنتي ته بڻائي ڇڏيو، مگر ولين جي صدقي الله ان ڪتي جو ذڪر قرآن جي اندر پندرهون سيپارو ڪهف سورت جي اندر الله بيان فرمايو، وڪلبهم باسط ذراعيه بالوصيد. سندس جون ڪارايون پکڙيندڙ آهن غار جي چوٺ تي. او ڪرمي فقير، حسيني فقير، عاشق رسول، خدا جي واسطي هيڏي توجه، انصاف ڪجان، هي ولي اسان جي نبيء جا امتي ناهن، اڳين نبين جا امتي آهن، هنن ولين جي ڪڍ ڪتو لڳي ٿو، الله جنتي ٿو ان کي بڻائي، تون دلبر سائين جي ڪڍ لڳو آن، توکي به جنت ملندي. تيل مهانگو آ، ٻٽالا مهانگا آهن، چماٽا سبحان الله مهانگي ناهي، ڏاڍيان چئو سبحان الله. تون خوش نصيب آن، تون ڀاڳن وارو آن جو الله توکي ڪامل اڪمل شريعت جو صاحب مرشد ڏنو آ. هن سڄڻ سان، هن سهڻي سان پنهنجا ته پيار ڪن ٿا، پر پراوا به دل ۾ مڃندا آهن، واهه جو سائين محنت ڪئي آ، واهه جو سائين دنيا وارن کي رنگ لايو آ ته الحمدلله ڪتو ولين جي صدقي جنتي ٿئي ٿو، الحمدلله اڄ توهان اسان به الله جي ڪامل اڪمل ولي جي آستاني تي آيا هون، الله جي ڪامل ولي جو ديدار ٿا ڪيون ۽ الله جي ڪامل ولي حضرت قبله سائين حسن الله مٺڙو سائين جي چهلم شريف ۾ آيا هون الله ڪندو هنن ولين جي صدقي رب اسان جا گناھ بخشي الله اسان کي به جنت عطا فرمائيندو. اسان کي پيارو دلبر سائين اسان کي پيارو دلبر سائين. سبحان الله. توهان جي بيٽري لو لڳي پئي آ پر هي شعر ٻڌندي نه فل بيٽري چارج ٿي ويندي. اڃا مون کي بخار اٿو ٿورڙو ۽ مان خوش نصيب آهيان جو هن دربار تي پهريون دفعو حاضري نصيب ٿي آ. قبلا پنهل سائين مان کي حڪم ڪيو ڏاڍي دل خوش ٿئي. جيڪي سائين جا عقيدتمند غلام آهيو هٿ کڻي اسان کي پيارو دلبر سائين اسان کي پيارو دلبر سائين هڻو اڄ نعرو دلبر سائين هٿن کي جهنڊو بڻايو اسان کي پيارو دلبر سائين اسان کي پيارو دلبر سائين هڻو اڄ نعرو دلبر سائين. ولايت فيض وارو آ، ڪرامت علم وارو آ، ولايت فيض وارو آ، ڪرامت علم وارو آ، مليو هي پير پيارو آ، حق آهي آباد دلبر سائين، آهي آباد دلبر سائين، هوندو آباد دلبر سائين، جيڪو هٿ نه کڻندو نه مان ان کي دعا نه ڪندس. مان سائين جي ڪري اڃا توهان تي رعايت ٿو ڪيان، پنهنجن هٿن کي جهنڊو بڻايو، دنيا وارن کي خبر پوي ته اڄ دربار عاليه ڪرمپور شريف مٺڙي سائين جي چهلم ۾ ڪرمي فقير هٿ کڻي پنهنجي مرشد ڪامل جو ذڪر ٻڌن ٿا، هٿ کڻي اسان کي پيارو دلبر سائين، اسان کي پيارو دلبر سائين، هڻو اڄ نعرو دلبر سائين. ولايت فيض وارو وا، ڪرامت علم وارو وا، سخي هي پير پيارو وا. حق آهي آباد دلبر سائين، هوندو آباد دلبر سائين، ڪندو آباد دلبر سائين. رباني رباني عالم تون وا ڪامل ولي. نبي راضي توسان ۽ مولا علي رباني عالم تون آ ڪامل ولي. سائين رباني عالم آهي يا نه؟ ڳالهايو ڇو نه ٿا؟ سائين رباني عالم آ ڪامل ولي آ الله هر ادا سان سائين کي نوازيو آ. مان خوشامد نه ٿو ڪيان مان خوشامد واري تي لعنت وجهندو آهيان جيڪا دل ۾ هوندي زبان ۾ به اها ڳالهه ايندي. رباني عالم تون وا ڪامل ولي، نبي راضي توسان ۽ مولا علي، دعائن سان مرشد حسين نوازيو توکي، شريعت جو صاحب تون عامل ولي. سبحان الله واه سائين واه. سائين مٺل اي سبحان الله جو داد به نه ٿا ڏين. ابا! زور سان چئو سبحان الله. حجر اسود پٿر کي حاجي سڳورا چمي شو ڏيندا آهن جو ان حجر اسود پٿر کي مديني واري سردار چمي ڏني ته حاجي سڳورا ڪوشش ڪندا آهن ان حجر اسود پٿر کي چمي ڏيون رسول الله جي سنت ادا ڪيون وري حضور قبله دلبر سائين جي پيشانيء تي منهنجي مرشد قمبر واري سهڻي سردار چمي ڏني آ. بابا سائين هاڻي هن سان ڪنهن جي ريس نه ٿي ٺهي، جيڪو هن سان ريس ڪندو ڪو هت ڪرندو ڪو هت ڪرندو، اسان جي مرشد قمبر واري سهڻي سردار دلبر سائين کي چمي ڏني آ، اسان جو به مرڻ گهڙي تائين سائين سان پيار آ. رباني عالم تون آ ڪامل ولي، نبي راضي توسان ۽ مولا علي. دعائن سان مرشد حسين نوازيو توکي، شريعت جو صاحب تون عامل ولي، اتم تنهنجو نظارو وا، ڪرامت علم وارو وا، سخي هي پير پيارو وا، حق آهي آباد دلبر سائين، هوندو آباد دلبر سائين. ۽ آڏو ڪل اهڙا ويٺا آهن جيڪي پڙهائين ئي نٿا. قرآن مديني ڪڍيو سائين جي زيارت ڪري ڏاڍيان چئو آهي آباد دلبر سائين هوندو آباد. سائين کي دعا نه ڪندؤ؟ ڪندؤ يا نه ڪندؤ؟ پيسا ته نٿو گهرانو ڏاڍيان چئو آهي آباد دلبر سائين هوندو آباد دلبر سائين ڪندو آباد دلبر سائين. ڪئي دين جي آ تو خدمت مٺا، تنهنجي فيض سان هن لکين نيڪ ٿيا. سبحان الله. ان کان وڌيڪ ٻي ڪهڙي ڪرامت آ. مرشد جي نظر سان دستار ملي، ڏاڙهي ملي، نماز ملي، قرآن ملي، ان کان وڌيڪ ڪا به ڪرامت ڪونهي. ڪئي دين جي آ تو خدمت مٺا، تنهنجي فيض سان هن لکين نيڪ ٿيا. ساجن سائين سهڻو ۽ پير مٺل، ٻچا تنهنجا عابد ٿيا عالم سٺا. اي. سبحان الله ڀت بنياد تي ويندي آ. الحمدلله سائين به گل گلاب جو گل آ ته سندس جا ٻچڙا به گل گلاب جو گل. سائين مٺل ۾ ته وري گيهه جو ذرو به ڪونهي سڄو مکڻ آ. ڪئي دين جي آ تو خدمت مٺا، تنهنجي فيض سان هن لکين نيڪ ٿيا. ساجن سائين سهڻو ۽ پير مٺل، ٻچا تنهنجا عابد ٿيا عالم سٺا، آندو تن به سڌارو آ، ڪرامت علم وارو وا، آندو تن به، هٿ کڻي چئو، آندو تن به سڌارو وا، ڪرامت علم وارو وا، ڪرامت علم وارو وا، سخي هي پير پيارو وا، حق آهي آباد دلبر سائين. ڪندو آباد دلبر سائين آخري مصرعو وڏي شان وارو ڀلارو ولي ڪرم پور ۾ مٺڙو نيارو ولي سبحان الله. جنهن جي چهلم شريف تي آيا فنا في الرسول هيو فقير طبيعت صوفي با صفا سيرت سٺي صورت سهڻي سبحان الله مان ننڍڙو هيس سائين مان کي سرمو پارايو هو. اهو ٻئي دفعي ٻڌائيندس، تڪڙ ۾ نه ٻڌائيندس. 15 شعبان جي رات سائين مان کي سرمو پرايو، مان پنهنجي چاچي سائين علامه غلام رسول ڀٽي ڪرمي سان آيو هوس. وڏي شان وارو ڀلارو ولي، ڪرمپور ۾ مٺڙو نيارو ولي. ٻچا مٺڙ سائين جا آهن سڀ سٺا، فاتح چئي محبت ڪندا هن دلي. پنڊل سائين ڀلارو وا، زمان سائين ڀلارو وا، سعيد سائين ڀلارو وا، ڪرامت علم وارو وا، سخي هي پير پيارو وا. حق آهي آباد دلبر سائين آهي آبا. قرآن جو قسم مان دلي دعا ٿو ڪيان. سائين کي اڄ نه هر وقت الله جو ڪامل ولي چئبو ئي ان کي آ جيڪو دل کي سڃاڻي. مولوين جي آڏو اچو زبان کي قابو ڪيو منٽ ۾ فتويٰ هڻندؤ ۽ الله وارن جي آڏو اچو دل کي قابو ڪيو. مولوي زبان کي ڏسندا آهن ۽ الله جا ڪامل ولي دل کي ڏسندا آهن. هي سهڻو توهان جي چهرن کي به ڏسي ٿو، توهان جي دلين کي به ڏسي ٿو. اڄ جنهن جي دل وارو ٿانو سڌو هوندو، قبلا مٺل سائين، سائين ڪرم سان ڀري ڇڏيندو. آخر ۾ جيڪو سائين جو سچو مريد آ، عقيدتمند آ، عشق وارو آ، اٿي ڪري ائين چوي، اسان کي پيارو دلبر سائين، اسان کي پيارو دلبر سائين، هڻو اڄ نعرو دلبر سائين، هٿن کي جهنڊو بڻائي، اسان کي پيارو دلبر سائين، هڻو اڄ نعرو دلبر سائين، اسان کي پيارو دلبر سائين، هڻو اڄ نعرو دلبر سائين، ولايت فيض وارو آ، ڪرامت علم وارو آ، سخي هي پير پيارو آ، حق آهي آباد دلبر سائين. هٿ کڻي آهي آباد دلبر سائين، هوندو آباد دلبر سائين، ڪندو آباد دلبر سائين. الله سائين مان مسڪين جي حاضري قبول فرمائي. وما علينا الا البلاغ. بارڪ الله بارڪ الله ماشاءالله الله سائين جن جي علم ۽ عمل ۾ اضافو فرمائيندو سدائين شاد ۽ آباد هوندا دعائن سان نوازين توهان جو سبحان الله سبحان الله هينئر ٿوري دير جي لا.